بلوچ جیڑہ و بلوچستان ءِ سیاسی چست و ایر، بلوچستان ءِ آوار جتگیں گار و بیگواہیں بلوچ مردم، شدلاپ و بے آپیں بلوچستان، آجوئی ءِ جدوجہد و پارلیمانی جدوجہد، وانگ و زانگ، لبزانکی چن و لانچ، ساز و زیمل، لیب و گوازی، گوں بلوچستان ءِ ایندگہ درستیں چاگردی و قومی سرحالانی سرا تران کناں گوں بلوچ کواسیں زانتکاراں۔ گدان ٹی وی ءَ۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر بات۔ شرفمند شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ گوستگیں مراگش ءِ تہ ما شما چارگ ءَ اتیں، ما گپ کنگ ءَ اتاں ڈیرہ جات ءِ بلوچ مردمانی سر ءَ کہ آیانی زندمان یا کہ آیانی ہما علاقہانی تاریخی حیثیت چی ایں اور انوں کہ آ وتی دیار ءِ تہا یا کہ ہما جاگہاں کہ نشتگاں، گڑا آیانی زندمان ءِ وڑ و طریقہ چوناں اور ہمساہگیں قوم یا کہ ریاست گوں آیانی رویہ یا بیہیویئر گوں آیاں چے وڑا ایں۔ انچوش کہ بازیں بلوچاں آ ایریا ءِ تہ نشتگاں، آ انگت تک بلوچی ہبر کنگ نہ زاناں۔ اور بازیں علاقہانی تہا بلوچی ہبر کنگ بوگا اور بازیں جاگہانی تہا بلوچی ءِ ہچ کار ہم بوگا نہ۔ گوستگیں مراگش ءِ تہا ما آیانی زندمان، آیانی تاریخی حیثیت اور ہما جاگہانی بابت ءَ گپ رپ کو اور سیاسی حوالے ءَ یا کہ تاریخی حوالے ءَ کہ انگریز ءَ یا کہ کے پی کے ڈیوائیڈ کرتگ ءُ بہر بانگ کرتگ ءُ اشی نقصانات چی بوتگ اتاں اور انی مرچیگیں دور ءِ تہا اودے بلوچ کجام پوزیشن ءِ تہا ایں، سیاسی حوالے ءَ نزوری اے پرچے بوتگ اتاں۔ ہمے گوستگیں مراگش ءِ تہا اتاں، بلے مرچی ما گپ کناں اودے اسٹوڈنٹس پالیٹکس ءِ سرا، پرچہ کہ دنیا ءِ تہا ما چاراں کہ ہر قوم ءِ کہ لیڈرشپ درہتہ کہ آئی قیادت کہ درہتہ، گڑا آ مدام شہ اسٹوڈنٹس پالیٹکس ءَ چہ درہتہ۔ اور اودے اسٹوڈنٹانی حال چون ایں، اسٹوڈنٹانی زندگی چون ایں، آیانی سیاسی سوچ چون ایں، یا کہ آیانی سیاسی اپروچ چی ایں، یا قوم پرستی ءِ ردوم چے وڑا اودا بوگاں یا کہ ان، یا ہما سیاسی سوچ کہ جنریشن آنی تہ کشگ بوتا، آ انی تک آئی ءَ ما زانگ لوٹاں اور ہمارا گوں شما شیئر کناں۔ اور مرچی کہ مہمان ایں واجہ سیف بلوچ کہ آ وت ڈیرہ اسماعیل خان ءِ نندوکے و یک اسٹوڈنٹ ایکٹیوسٹ اوں اور یک جوانیں نبشتہ کارے اوں ہستیں گوں کہ آ مرچی آئی ءَ ما گدان ٹی وی ءَ آرت۔ منتوار واجہ سیف صاحب، شما آتے بہ دیوان ءَ، شمارا وش آتک گوشاں۔ منتوار واجہ۔ منتوار سیف صاحب، چوناہا پیسر ءَ بندات ءَ تو مارا ڈیرہ جات ءِ اسٹوڈنٹ سیاست ءِ بابت ءَ کمو سرپدی بدے۔ منتوار واجہ، شمار موقع داتا کہ ہمے ٹاپک سرا۔ کلوں شہ پیشا کہ ما ڈیرہ جات ءِ اگر اسٹوڈنٹ پالیٹکس ءِ بابت ءَ گالواری کنوں، ما پیشا اے زانوں کہ اسٹوڈنٹ پالیٹکس است چی نا۔ اسٹوڈنٹ پالیٹکس استیں کہ یک وانگ جاہ ءِ توکا ما کہ اسٹوڈنٹ استاں، آ وانگ جاہ ءِ نیاما ہرگیں کہ پولیٹیکل ایکٹیویٹی کناں، وتی ہما کہ کمیونٹی استیں ہمائی اندرا بی کہ آئی ءَ ما اسٹوڈنٹ پالیٹکس گوشوں۔ رندا کہ استیں اسٹوڈنٹ پالیٹکس ءِ دیمتریں کار ما اے گندوں کہ اسٹوڈنٹ پالیٹکس ہما کہ وانگ جاہ استیں، آئی ءَ شہ ہٹ کہ سوسائٹی توکا یک مزیں سوسائٹی ءِ بہرے ایں۔ آ سوسائٹی توکا ہما ایکٹیویٹیاں شہ وانگ جاہ سکی، سکگ ءَ رندا ہما ایکٹیویٹیاں کہ ہما سماجی ایکٹیویٹی استاں، ہما رو سوسائٹی توکا کت۔ پہ سماج ءِ بہتری واسطہ اگاں وانگ جاہ یک اسٹوڈنٹ پالیٹکس ءَ کنگے، ہما وانگ جاہ ءِ بہتری واسطہ۔ چونکہ ما گندوں اگاں وانگ جاہ ءِ توکا تعلیمی معیار ءِ مسئلہ بہ بی یا کہ فی کوئی مسئلہ بی وانگ جاہ ءِ اندرا، یک ادارہ ءِ اندرا، آئی نیاما اکانومی ءِ مسئلہ بی، آئی معیشت ءِ مسئلہ بی، یا کہ ڈپارٹمنٹ ءِ مسئلہ بی، یا کہ مختلف اسٹوڈنٹانی در پیش مسائل استوں، آہانی مسئلہ بابت جیڑی، آئی سرا کار کن۔ رندا ہما اسٹوڈنٹ کہ اگاں رو آ وانگ جاہ ادارہ کلی دا، رندا درکپی رو، گڑا ہما سوسائٹی ءِ بہر بی۔ سوسائٹی ءِ بہر کہ بی ہما اسٹوڈنٹ پالیٹکس ہمائیاں کہ ہما ادارہ نیما کتو، رندا رو ہما سماج ءِ حصہ بی، گڑا سماج نیما ہما پازیٹیو ایکٹیویٹیاں آرگ لوٹی۔ نی کہ تو کوئسچن کتو کہ نی کہ ڈیرہ جات نیما اسٹوڈنٹ پالیٹکس ءِ کہ استیں ادا چیر گئے اسٹوڈنٹ پالیٹکس یا کہ مئے علاقہ استیں ادا اسٹوڈنٹ پالیٹکس کس دروشم ءَ۔ چونکہ ما زانوں کہ بلوچستان ءِ اے حصہ ساں، ڈیرہ جات، ڈیرہ غازی خان بی، راجن پور بی، ڈیرہ اسماعیل خان بی، بکھر بی، ڈیا بی یا کہ ٹانک باں، ٹانک ءِ علاقہ یک آں بی۔ نی کلیں علاقہ کہ استاں، اے ماضی نیما بلوچستان ءِ حصہ ساں۔ نی کہ اے اسٹوڈنٹ پولیٹکس ما اگر گندوں، چونکہ اولی بی ایس او ءِ اگر قیام بی، بی ایس او ءِ قیام اگر دا بی ایس او ءِ پروش تکا، اے دوران اگر ڈی جی خان، راجن پور اور تونسہ شریف اے علاقہ ما سیاست چاروں گڑا ایدا بی ایس او ءِ یونٹ ایگزسٹ کنگا۔ نوں کہ ایدا بی ایس او ءِ یونٹ ایگزسٹ کنگا، گڑا ایشی مقصد ایش ہے کہ ایدا ہما اسٹوڈنٹ پولیٹکس چلگا، ہما کہ بلوچستان ءَ چلگا۔ اے ہما چیز کہ بو لوٹگا کہ ہما کہ بلوچستان ءَ بیتا، نہ کہ ہچ وڑیں تھی تنظیم ایدا ایگزسٹ کنگا۔ نی کہ بی ایس او پروش بی، گڑا بی ایس او پروش ءَ رندا ایدا کہ اسٹوڈنٹ پولیٹکس استیں یک وڑے گیپ پیزا رو۔ ہمے واسطہ کہ بی ایس او ءَ رندا اگر تو بلوچستان ءِ اسٹوڈنٹ پولیٹکس ءَ گندے، گڑا بلوچستان ءَ بی ایس او پروشگا رندا بی ایس او مینگل گندوں ما یا کہ بی ایس او پجار گندوں، ہمے صورتا کہ مختلف تنظیم جڑتگاں، ہما کہ پارلیمنٹیرین کہ پارٹی استاں، آہانی ونگ بوتگاں نا۔ نی ایدا کہ استیں، گڑا اے دوران گیپ اتکو، چونکہ ایدا بی ایس او ہما کہ کیڈر استاں یا ایدا کہ ہما پولیٹیکل اپروچ است اسٹوڈنٹانی، تونسہ شریف، ڈیرہ غازی خان، راجن پور، اے علاقہ نی گوشگاں، گڑا اے اسٹوڈنٹاں جو پولیٹکس استا، جو تنظیم سازی والا کار استا، آ یل کتا۔ اشتو داتگ۔ رندا کہ ایشی رندا کہ ہمے کہ بی ایس او ءِ نیاما ہما کہ کیڈر آ تھی فیز نیاما ماس پولیٹکس نیاما اشتگاں۔ نی ایدا اے گوشگ ضروری ہیں کہ ماس پولیٹکس ہر گنے کہ تئی کار آ گنے، چو ما اولی ہم گوشتا کہ اسٹوڈنٹ پولیٹکس یک ادارہ توکا اگر پولیٹکس اسٹوڈنٹس پہ وتی رائٹس ءِ خاطرا، پہ اسٹوڈنٹ رائٹس ءِ خاطرا، اگر نیشنل پولیٹکس ءَ ما چاروں گڑا بلوچ اسٹوڈنٹس کستیں، بلوچ اسٹوڈنٹ رائٹس خاطرا یک ادارہ نیما کار کنگے۔ نی کہ بلوچ اسٹوڈنٹس بلوچ ادارہ نیما کار کنگے، رندا ہما کہ ماس نیما رو، گڑا ہما علاقہ کستوں بلوچ علاقہ ہمانی سرا کار کن۔ نی کہ بی ایس او ءِ کیڈر استاں، ہما کہ ڈی جی خان، راجن پور یا کہ تونسہ شریف و کوہ سلیمان اندرا، آ کیڈراں رندا کہ حق توار موومنٹ یا بلوچ توار موومنٹ نامیں یک موومنٹ ءِ آغاز تا، ہمائی سرا اسٹڈی سرکل کتوں تے ہما پلیٹ فارم چکا۔ رندا کہ ایدا بی ایس او ءِ اگا قیام استو، آ قیام ءَ گر دی مرشی تکا 7 دسمبر موومنٹ نامیں یک تحریک جزی مشہور ہے کوہ سلیمان سر جزی ما کہ بی ایس او ءِ قیام استو، آ وقتا وہدا شگر دی مرشی ہیں اے موومنٹ جزگیں۔ رندا کہ ہمیں حق توار ما کسوا کنگا، حق توار ہما کیڈر کہ بی ایس او پروشا رندا آہاں وتی سیاسی جو کار استا، آہاں جزنگ چاہے، ہما ہاں اے جوڑ کتا۔ آہاں مین مقصد جو حق توار استا یا بلوچ توار استا، یہ مین مقصد ایشا کہ بلوچ جو علاقہ استوں، ڈیرہ جات، راجن پور اور تونسہ شریف ایشاں بلوچستان شامل کنو۔ نی کہ اے نعرہ مانت کا رندا میں راجن جیکب، ڈی جی خان، بلوچستان، بلوچستان، اے ہمیں حق توار یا حق توار شے پیشی ہے کہ ہما بی ایس او پولیٹکس جزگا ہما اسٹوڈنٹانی گا۔ رندا ما گندوں اے 7 دسمبر موومنٹ ءِ بابت اگر ما جیڑا کناں، گڑا ہما دوران 7 دسمبر موومنٹ ءِ جزگ استا۔ 7 دسمبر موومنٹ ءِ بلوچ اسٹوڈنٹ پولیٹکس ءَ گوں ما چے واسطہ جوڑاں، اے سرا کہ بی ایس او آ ٹائم ایگزسٹ کنگا، گڑا بی ایس او ءِ کیڈر کہ استاں، ما کہ بلوچستان ءَ استاں، ہما سیاسی رہنما اے رکھا 7 دسمبر موومنٹ واسطہ، اے پروگرام کتگ 7 دسمبر موومنٹ ءِ بابت۔ اے سیاسی موبلائزیشن سے ہما اسٹوڈنٹاں۔ رندا کہ آ گیپ اتکو، آ گیپ ءَ فل کنگ واسطہ ماس تنظیم استاں یک دو ہماہاں اے چیز زورتا۔ گڑا ماس تنظیم شی بکو پیدا بیتو، اے ما اے چیز ءَ شی زانو کہ ماس تنظیم شی ہمے اسٹوڈنٹ پولیٹکس ءَ در کپتگاں۔ نی کہ گیپ اتکو، گیپ ءَ رندا چونکہ اسٹوڈنٹ کہ جو پولیٹکس است آئی نیما گیپ اتکو، گڑا ماس پولیٹکس سرا افیکٹ کپت۔ نی کہ ما اسٹوڈنٹ پولیٹکس ءَ اگاں گندوں کہ یک قومی ہیں، آ قوم ڈی جی خان ہستیں کہ آ قوم ءِ بی ایس او نیما کلاں شی زیادہ مردم تھا، اسٹوڈنٹس تھا تو گوشے کہ اسٹوڈنٹس ٹوٹلی تو گوشت نہ کنے، بلکہ ادھا چکا ہما قوم ءِ اسٹوڈنٹس تھا۔ نوں کہ رندا آ اسٹوڈنٹس آ گیپ ءَ تو گندے، آ گیپ ءَ گرد مرشی تکا، بی ایس او پروشا گرد مرشی تکا، ہما قوم ءِ ہما اسٹوڈنٹس آنی اور ہما قوم نیما شی بلوچی زبان گار بیگ ءَ تو گندے نا۔ کہ اگاں ما استوں کوہ سلیمان مردم، ہما کہ ڈیرہ جات ءِ ہما اسٹوڈنٹ بی ایس او نیما استاں، ہما اے گیپ وجہ شے اے اثر کپتو کہ آ مرشی بلوچی زبان نہ زاناں۔ رندا کہ اے بی ایس او پروشا رندا ہرگیں کہ تنظیمے جڑتا، بلوچستان ءَ آئی ءِ افیکٹ ادا نہ کپتا، ہما کہ اگاں پارلیمانی پولیٹیکل جو پارٹی است آئی ءِ ونگیا آ ادا جوڑ نہ بوتا، چونکہ بی این پی مینگل ءَ یک تنظیمے جوڑ کتا یا کہ مالک ءِ تنظیم یا کہ بی ایس او پجار است ڈاکٹر مالک ءِ، ہما تنظیم ادا ایگزسٹ نہ کنا۔ ڈیرہ اسماعیل خان ءَ؟ نہ، نہ، ما ڈی جی خان ءِ اتوار کناں، گڑا ما رندا ڈیرہ اسماعیل خان ءَ، ما اے ٹوٹلی ڈیرہ جات ءِ ترا گوشگاں کہ ڈیرہ جات اے پولیٹکس سرا مناگا۔ نوں کہ اے دا تو چارے کہ ایشانی ہما کہ انٹرسٹ استا، آ انٹرسٹ آ نتنا کہ آ اودا ایگزسٹ کنگتاں۔ بل بی ایس او نیما اے استاں، بی ایس او رندا یک تنظیمے کہ بساک۔ بساک نوں کہ میں بی ایس او پروشا رندا کہ، لیکن ایشی جو پولیٹکس استیں بلوچستان ءَ ٹوٹل غیر پارلیمانی، یعنی کہ تو گوشت کنے کہ آ پارلیمانی پارٹی کسے آئی ونگے نہ نا۔ گڑا ایشی یونٹ کہ زون اے یا کہ زونل ایشی بیتی، ہما کہ ڈیرہ غازی خان ءِ سب یونٹ بنتی، سب یونٹ تونسہ شریف ءَ بیتی، یکے یونٹ لیہ ءَ بیتی۔ لیہ ءَ بساک ءِ یونٹ ایگزسٹ کاں، ڈی جی خان ءَ ایگزسٹ کاں، او تونسہ شریف ءَ ایگزسٹ کاں۔ ترتگا ہما کہ زون کسے نی ما ڈی جی خان زون نی۔ نی کہ اے سیاست ءَ گندے کہ اگاں اودا پولیٹیکل موبلائزیشن ءَ نیشنل کاز بیس ءَ کناگیں، گڑا ہمائی ءِ اثر ایدا ٹوٹلی کتگیں، ہمائی ءَ اے ہند ءِ اسٹوڈنٹ ہم ایکسپٹ کنگاں۔ اے ہند ءِ ماس پولیٹیشن ہما پولیٹیکل چینج ءَ ایکسپٹ کنگاں، ہما کہ بلوچستان ءَ مناگیں، بلکہ آ پولیٹیکل چینج ءَ ایکسپٹ چی کنگاں، آ کہ نیشنل کاز ءَ، مطلب تو اے گوشت کنے کہ آ اے وتی جو اپروچ است آئی ءَ شی نیشنل کاز نہ گنداں، نہ لیکاں۔ نی کہ اے پولیٹیکل ونگ اتکاں گڑا اے ایگزسٹ ما کمو یک جستے ذرا کناں۔ ایشی ءَ یک جستے ایشی کہ اے ہمے گپ کہ ما کنگا تا درمیان ءَ کہ تو فرض کن ہمے گپ کہ اے کنیکشن رابطہ بلے یک زمانگے است کہ بی ایس او گپ ءَ تے کہ یک زمانگے است ات کہ بی ایس او یا ہمک سال یعنی کہ 15 جولائی ءَ کوہ سلیمان ءَ مدام ہر وہد ءَ مطلب سجیں بلوچستان ءِ مردم آہتگ اتاں، اود ءَ ڈیرہ اسماعیل خان ءَ بھی آہتگ اتاں، اود ءَ ڈی جی خان ءَ بھی آہتگ اتاں، اود ءَ راجن پور ءَ بھی آہتگ اتاں یا مکران ءِ گوادر ءَ درا آہتگ اتاں۔ گڑا ہما دوران ءِ لیڈرشپ کہ بوتگ ات، گڑا آئی ءَ پرچا پہ ورناہانی واستہ چوشیں راہے یا چوشیں نقش قدمے ایر کرتگ، ہما کہ قومی لیول ءَ قومی کاز ءَ مضبوط بداریت، آیا آئی اثرات ہستاں اود ءِ لیڈران، گوستگیں لیڈرانی من گپاں تو انوں نہ گپا ءَ، بلے ہما گوستگیں لیڈرانی سیاسی کرد ءَ مروچیگیں نوجواناناں چے داتا؟ اگاں نہ داتگی، یکدم بدل بوتگ، گڑا ایشی اثرات چے بوتگ؟ آیا پاکستانی ہما ریاست بوتگ کہ ہر چیز ءَ وتی نیمگ ءَ برتا؟ جی ہو، اے چیز ذرا مطلب میں گوشاں کہ ہما کہ بی ایس او پرشت ءَ ادا، گڑا رندا کہ ما مردماں کار نیما نیتکاں، ہما کہ ماس پارٹی نیما اگاں استاں مردم، گڑا ہما ماس پارٹی توکا اشتگاں، ہما کہ بی ایس او استاں۔ چونکہ مطلب بلوچ توار ءَ گوشتو، بلوچ توار نیما موسٹلی ما بی ایس او کیڈرز آں۔ 7 دسمبر موومنٹ چلینوک موسٹلی ہمے ہند ءِ بی ایس او کیڈرز آں۔ اگاں تو گندے گڑا ایرگیں مردم استاں کہ آ پارلیمانی پولیٹکس توکا اشتگاں استاں، اور ایرگیں مردم استاں کہ آ تو، اے گڑا تو کجام کالج ءَ وانگ ءَ انی؟ ما وقت استیں گومل یونیورسٹی ءَ وانگ ءَ۔ تو اودا بلوچانی تعداد چکس ایں؟ اودا بلوچانی ادا تعداد کہ استیں تقریباً 150 یا 150 سے گیش ہیں۔ جی، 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 تو گپا تے، ہاں۔ ما مناتا کہ ہمے بساک چکا، بساک ڈی جی خان ءَ، تونسہ شریف ءَ و لیا تک ایگزسٹ کن۔ نوں کہ ما کہوں ڈیرہ اسماعیل خان پلوا، ڈیرہ اسماعیل خان ءَ یک یونیورسٹی ہے، میں کہ گومل یونیورسٹی ہے، یک نوں نوخیں قائم بوتگیں یک ایگریکلچر یونیورسٹی ہے۔ نی کہ ڈیرہ اسماعیل خان ءَ گومل یونیورسٹی استیں، ہمیدا 2014 شے بلوچ کونسل ایگزسٹ کنگے، ہما کہ اسٹوڈنٹ پولیٹکس چکا تو گوشت کنے کارے کنگے یا اسٹوڈنٹانی جو کمیں باز مسئلہ استاں آنی سرا کارا کنگے۔ تو گوشت کنے کہ اے یک پولیٹکس کنگا شے 2014 ادا۔ نی کہ اے ہند ءِ عوام اور بلوچ اسٹوڈنٹ درمیانا تعلق بیگ نیا۔ تونسہ شریف یا ڈیرہ غازی خان ءِ حد تک تو گندے کہ عوام اور اسٹوڈنٹ درمیانا تعلق است ہما کہ ہما کہ اسٹوڈنٹ کیڈر در کپتاں ہما ماس پولیٹکس نیما روتاں۔ آئی ءِ مین چیز ایش ایں کہ ڈی جی خان اور تونسہ شریف ءِ جو موسٹلی عوام است ایں، آ زبان یک ایں، بلوچی ایں، بلوچی زبان ایں۔ نوں کہ ایدا یک مردمے درکپی اگر بلوچ کونسل ءَ اولی ایش ایں کہ ایدا بلوچ اگر تنظیمے کارا کنگیں، آ کئے ایدا یک اسٹوڈنٹ اگاں ڈیرہ اسماعیل خان ءِ گڈڑی یک تنظیمے آ، گڑا آ گڈر تنوی اے واسطہ پہ کہ آ زبان نہ زانت، آئی ءِ ہما کہ جو فریکوئنسی است ایں، وہ اسٹوڈنٹ ءَ میچ نہ کنت۔ اے یک مزنیں مسئلہ ایں۔ رندا کہ ڈی جی خان یا تونسہ شریف ہستیں، آ اسٹوڈنٹ درکپنت، آ ماس نیامت کار کننت، آ اسٹوڈنٹ اودا کہ ہستیں، اگر کالجے توکاں، چونکہ ما تونسہ کالجے گوشاں، چونکہ ما غازی یونیورسٹی گوشاں، اودا کہ ہستاں اسٹوڈنٹ، آ اسٹوڈنٹ ہما جندے علاقہ اسٹوڈنٹس کہ ہستاں، آہاں دستی پجیا ٹورگاں۔ اے وڑیں علاقہ چونکہ ڈیرہ اسماعیل خان گوشاں کہ بلوچ علاقہ یا کہ ما لیا اگاں کمو گوشاں، گڑا لیا نیما ہمے وڑیں کہ اے علاقہ اسٹوڈنٹ کہ ہستاں، ہما اسٹوڈنٹاں گو گڈرانا، پرچے کہ مئے زبان درمیان مسئلہ ہیں کہ زبان آ نہ زاناں۔ دومی ایش ہیں کہ مئے کلچر و روایاتانی درمیان ہمے کہ زبان روایتاں داری، زبان اگاں بیا یک مردمے گڑا آ روایتاں تو زانت، آ کہ ہما اقدار است آ زانت۔ نوں کہ فریکوینسی مئے نڑی ہیں، گڑا ایش چرگا۔ مگوشی اے وجہ وہ ہمیں دوری ہے کہ رابطہ نہ بوتا، کہ روگ و آگ نہ بوتا۔ یک زمانہ استت کہ مطلب یک زمانہ است کہ بی ایس او انی من نزانت ہمیں شما کرا چون ہے، یک جستے ہوں کہ یک زمانہ است کہ بی ایس او کمو یعنی 10 20 سال ہما 90 دہک کہ 80 دہک گپا ہوں کہ ہما دوران تو یا بی ایس او چیئرمین جنرل سیکرٹری صوبائی صدراں یا ضرور مطلب درہائیں علاقہاں دورہ کو ہنی تو انو گپا تے کہ اودا لہتے تنظیمانی تو نام گتاں کہ نیشنل پارٹی گاں یا کہ بی این پی گاں کہ آئینی اودا لہتیں مردم ہستاں۔ گڑا آیا مرکزی لیول تک اودا چوشیں کمبینیشن ہستیں گوں اودا سیاسی مردماں یا کہ اودا گوں عوامی مردماں، اودا چوشیں سیاسی ایکٹیویٹیز پیش بلوچی دیوان بوتگتاں یا کہ چوشیں روگ و آیگے ہستیں نیستیں چوشیں؟ نوں استیں، اگاں تو گندئے ہمے کہ بی این پی ہما گوشگ نیاں، ہما کہ باقی تنظیم ایگزسٹ کنگا چو کہ بساک ایں، یا کہ چو کہ ترا گوشاں کہ نوں بلوچ راج ہمے تونسہ و ڈی جی خان ءَ ایگزسٹ کنگ ءَ ہمے علاقہانی تنظیم ایں۔ بساک ءَ ترا گوشاں کہ بساک ءِ مردم ہمے وڑا روگ مناگاں۔ ہما کہ گیپ استیں، ہمانیا پر کنگ ءِ کوشش کنگا، ہما گیپ کہ سرا تکا پیشا۔ کیونکہ ایشی مزنیں مسئلہ ہمیشہ ہمے گیپ ایں، چونکہ تو گوشگ ءَ۔ من ترا گوشاں کہ ڈی جی خان اور تونسہ شریف ءَ ہمکر گیپ نیاں، کہ چونکہ مردم ڈی جی خان اور تونسہ شریف نزدیک ایں بلوچستان ءِ علاقہ شے گڑا اتکاں یا کہ تو گوشئے کہ کیڈر مودا کہ استاں، بی ایس او ہما ٹائم ءَ جوڑ کتگاں، پیدا کتگاں، ہما کہ کارا کنگاں۔ نی کہ اگر تو ڈیرہ اسماعیل خان ءَ گندئے گڑا ہچ وڑیں ایدا جو کمیونیکیشن استیں، آ فل گیپ ایں کمیونیکیشن ءِ۔ ماس جو تنظیم استیں، آ گوں بلوچستان ءِ پولیٹیکل جو پارٹیز استاں یا پولیٹیکل تنظیم استاں، آ گوں اپروچ کنگ نہ ایں۔ یا کہ تو اسٹوڈنٹ پولیٹکس ءَ گندئے گڑا ہمیشی سرا ہمے گیپ استیں کہ مئے پجیا زبان بیس چک نہ گڈراں یا کہ مئے پجیا ہما کہ فریکوینسی میچ نہ کت، مطلب اولا گوشتا کہ زبان ءِ یا کہ اقدار ءِ یا کہ روایتانی یا کہ نند نیاد ءِ، ما گوشوں کہ نند نیاد ہما کہ مار گوں میچ نہ کنت۔ گڑا اے یک تھی چیزے استیں کہ نوں بلوچ کونسل استاں، ہر ہندے کہ استاں، ہما کوشش کنگا کہ اے علاقانی ہما کہ بلوچ اسٹوڈنٹ استاں، نودربر ہرگیں کہ یونیورسٹی ءَ وانگاں، آہاں وتی پجیا ٹورگ ءِ کوشش ءَ کنگ ءَ، یک حتی الوسع کوشش کنگ ءَ۔ گڑا اے اکریں گیپے کہ ایشی ءَ فل کنگ ءَ ترا گوشاں کہ ایشی واسطہ مزنیں وقت مان کئے یعنی بل مزنیں کارے لوٹی ہے۔ نوں کہ ترا ڈیرہ اسماعیل خان ءَ گوشاں کہ ڈیرہ اسماعیل خان ءِ جو ماس پولیٹکس ءِ بابت ءَ من کہاں کہ ماس پولیٹکس نمائش ہے کہ ڈیرہ اسماعیل خان ءَ جو جمہوری وطن پارٹی ہستیں، ہمے اکبر خان ءِ یا کہ شاہ زین ءِ، ایشانی روگ آگا ڈیرہ اسماعیل خان ءِ ہمے ہند ءِ علاقہ ءِ مردم ہستاں، ہمیشانی گورا ہمے کہ پولیٹیکل جو پارٹی ہستاں، ایشانی روگ آگ استا وقتے آ اکر کار نہ کرتا یا آ کسی ہستیں یک گڑی ایشیں کہ آ روگ آگ گیپ کات کرندا گڑا آ اے وقت کا ایگزسٹ کنگے۔ رندا کہ بلوچ اتحاد ءِ قیام ءَ من ترا گوشاں، گڑا بلوچ اتحاد ءِ قیام چونکہ مئے ڈیرہ اسماعیل خان ءَ ایگزسٹ کنگے، نوں یک ماس پارٹی ءِ یا کہ تو گوشے کہ بلوچ ماس پارٹی ءِ بلوچ پولیٹکس ءِ کارا کنگے۔ آئی ءِ کہ ٹوٹلی مردم استاں، آ ہمے یونیورسٹی ءِ توکا وانتگیں مردم، آ کہ کونسل ءَ ایگزسٹ کنگا، کمو باز سرکل ءَ نند نیاد کنگا یا کونسل ءِ پجیا کار کنگا، ہما ہاں۔ ٹوٹلی۔ اگاں تو گندئے ڈیرہ اسماعیل خان ءِ بلوچ اتحاد ءِ قیام ءَ آئی واسطہ کہ ہمے بلوچ کونسل میں ایگزسٹ کنگے ہمیشی مزنیں کردے۔ چونکہ من ترا ڈساں گوشاں کہ اولی ایں ڈیرہ اسماعیل خان ءَ کہ بلوچ کلچر ڈے استا 2016 منتا۔ 2016 ای میں گومل یونیورسٹی ءِ توکا جو بلوچ کونسل استا، ایجوکیشنل کونسل آ ٹائما ہماہیا ایدا پروگرام تو ہما کہ کلچر ڈے استیں۔ رندا کلچر ڈے رندا ای ہندے کہ بلوچ استاں ڈیرہ اسماعیل خان ءَ آ زانتا کہ ما یک قومی اشی بلانگ کناں۔ مئے یک کلچرے ہستیں، مئے یک تاریخے ایگزسٹ کنت۔ تو رندا، ہمے 2016 رندا ایشاں کسے نا ہما کلچرل دیوان کہ استیں ہمائی شی رندا ایشاں بلوچ اتحاد جوڑ کتو۔ رندا کہ ایشاں یونٹ جوڑتگاں، اے ٹوٹلی ایشی گوشگ ءِ مقصد ایش کہ اے ٹوٹلی کہ بیتگاں، اے ہما اسٹوڈنٹ پولیٹکس استیں کہ ہمائی تئی پروڈکٹ ہیں۔ ہمیں گوشی باز گوشی استیں ہما ہیں۔ گڑا اسٹوڈنٹ ہمے پروڈکٹ گپا ہیں، گڑا انی ما شما درا زاناں کہ ہرچی پدا انی تو گپا ہیں ما شما ایشی ءَ کہ بلوچ ءَ را مطلب کہ بہر کنگ یا کہ ڈیوائیڈ کنگ ءِ مقصد ہمیش کہ بلوچ شہ بلوچستان ءَ بسدی اور بلوچ شہ بلوچ جند ءَ بسدی تیں کہ آ ہنچش سسٹم ہرچی باندا کہ آئی کلچر، آئی زبان، آئی درا چیز شتگاں۔ بلے انی ڈیجیٹل دور ہیں، انی I T دور ہیں، تو ہر چیز ورچوئل ہیں۔ مطلب تو گوں کنیکشن واسطہ یک بازیں آسانی پیدا بوتگ، گوشگ مطلب ایش ہیں۔ اور تو را بازیں چیز تئی واضح ہیں، سرپد ہیں، تاریخی حوالے تو زانے کہ بلوچ کیا ہیں، بلوچ زمین کجام ہیں، بلوچ جاگہ کجام ہیں۔ ہما کہ باشعور ہیں طبقہ مدام اسٹوڈنٹ بوتا ہے، اسٹوڈنٹ مدام شہ درہائیں طبقہ ہاں چہ منی چماں گیشتر کوآپریٹیو ہیں اسٹوڈنٹ کہ ہما دوران کہ اسٹوڈنٹ ہیں۔ بلے شما بحیثیت اسٹوڈنٹ آیا چشیں کارے کنگ ءَ بنگیج کرتا، ہمیں تنظیمانی کہ تو نام گتا، شما علاقانی تک کہ زبان گار بوگا مثلاً کلچر سر شما کار آئے، شما گوشتا یا کہ ڈے منائندگ ءَ، آیا چشیں ادارہ پچ کرتا یا تنظیم نے گوشے کارے کنگ ءَ کہ زبان چون بہ رکھینا یا ایک چشیں کمیونیکیشن گوں بلوچستان ءِ ہما مردم ادارہ ہاں، ادبی ہاں، سیاسی ہاں جوڑ بکناں تاکہ باندات روچ میں ہما وجود بہ بچی؟ جی ہو، ما گوشاں کہ لیا تک ءَ، جو ترا ما اولی گوشتا کہ ڈی جی خان، تونسہ شریف اور لیا تک ءَ، ہمے کہ بساک ءِ رسالہ استاں، ما بلوچی توکا آئیگاں، براہوئی توکا آئیگاں، ہما زبان ءِ گیپ کسے آئی ءَ ختم کنگے، ہما پولیٹیکل گیپ کسے آئی ءَ ختم کنگے، ہما کہ اسٹوڈنٹ تنظیمانی درمیان ءَ گیپ کسے آئی ءَ ختم کنگے، یک ونگے تا۔ رندا ایشیں کہ ما انگا کونسل ٹاک کناں، گڑا کونسل اے ڈیرہ اسماعیل خان آگے ایگزسٹ کنگے، گڑا اے ہمیتریں کارے کنگے، چونکہ ترا گوشاں کہ کلچر ڈے سرا، ما کہ تاریخ ءِ بابت ءَ سرکلیئر کنگے، بکاں دیگے یا کہ بک کلچر منارگے، بلوچ تاریخ بابت ءَ، گڑا ایشیں کہ ایشی سرا، رندا ایشیں کہ بلوچ اسٹوڈنٹ جو کونسل ہستیں، آئی چونکہ مرکزی کوئی اے وڑیں اسٹرکچر نیست ہیں، ہر یونیورسٹی الگ کونسل ایگزسٹ کنگے، آئی وتی جند ءِ کہ مسئلہ ہستیں، آ وتی جند ءِ مسئلہ تقریباً وا حل کنگے۔ ایرگیں انفراسٹرکچر نہ نی، چونکہ مطلب گوشاں یک اسٹرکچر کفتگاں تا منظم ہیں۔ بل ایشی سرا گڑا تو گندے کہ گڑا فنانس یک مسئلہ ہستیں کہ مئے اسٹوڈنٹ ہستاں ٹوٹلی یہ تنظیم ءَ جزینگاں، آ ما وتی فنانس ءَ جزینگاں۔ ہما کہ وتی جند ءِ تو گوشئے کہ منتھلی خرچہ کہ ہمائی سرا اے کار کنگاں۔ گڑا آئی سرا ایشیں کہ اے سال نیما یک پروگرامے کنگاں، چونکہ دیوانے، ادبی دیوانے بھی یا کہ ترا گوشاں کہ لٹریری دیوانے بھی۔ گڑا اے دیوانے، مطلب اے دیوانانی کنگ یا کہ ترا ڈساں زبان سرا کمو باز کار کنگ۔ نوں کہ مئے اگاں کونسل ءَ ہچ مردمے اوار ہیں علاقہ نی، گڑا ما آئی زبان ءَ ہم سیکا لگاں، زبان ءَ ہم کلاساں گرگاں۔ نی اے کہ کار استوں، اے کاراں جو اسٹوڈنٹ تنظیم استیں کہ کونسل ءِ دوارا کنگاں، ہمے فی حد الوسع اے کوشش کنگیں کہ اے گیپ کسیں ایشی ختم کناں۔ گڑا اے ہند ءَ کہ اسٹوڈنٹ کسیں ایشاں اکر ذمہ دار جوڑنا کہ باندا اے سرزمین اسٹوڈنٹ کہ استاں، اے علاقہ اسٹوڈنٹ کہ استاں، اے وتی ذمہ داریاں سمجھاں، اے رندا وا اے چیزاں سنبھالاں۔ کہ رندا اے ہمے الزام ءَ مجناں کہ یک گیپے۔ مثال من ترا گوشاں کہ بعض، اے شمئے علاقہ کہ شما نشتگ ات زمین سرا، بلوچستان بوتا پہ زور، چہ بلوچستان ءَ سستا اور چہ بلوچ جندا، یعنی براسر چہ براسا جدا کرتا، ہر یک گون دگہ نیمگے درآمدی آتا، دیم پہ دیم کرتا، زندگی کرتا۔ انی سوشل میڈیا دوریں، تاریخ بیان بئیگا ایں، یا کہ فلم بھی آئیگا یا درہائیں بازیں جد و جہد بئیگا ایں، یک تو گوشے کہ بلوچ ءَ را ہمے احساس بئیگا ایں کہ بازیں حوالے منی زبان گار کنگ بوگا ایں، بازیں حوالے منی نسل کشی کنگ بوگا ایں۔ نوں اود ءِ بلوچانی فیلنگز چی ایں؟ اجتماعی بلوچ آیا آ چو قوم پرستی ءِ، ایز اے بلوچ گوشگ پراؤڈ، یک دورے بوتا کہ بلوچ ءَ وتر بلوچ گوشگ ہوں فخر نہ سمجھتا نا، ایشرا وتر چیر داتا، یا پنجابی گوشتا یا دگہ چیز گوشتا، بلے مرچی باندا ہر علاقہ است، نوں اود گیشتر کہ شما دگہ قومانی زدانی تہا نشتگی۔ نی اود چوشیں بلوچ پرستی ءِ یا کہ نیشنلسٹی ءِ عام مردم ءِ گپاں تہا چوشیں ہستاں چو حب و واہگ؟ جی ہو، ادا من ترا گوشاں کہ چونکہ تو گوشتا کہ مئے واسطہ مئے زبان کی استیں بیکار جوڑ کتہ اش کہ مئے زبان وہار ایں۔ مردم یا کسے نا اے گوشت نہ کا کہ من بلوچی آں، کیونکہ بلوچ مطلب جاہل ایں یا کہ چونکہ ہما سلیبسانی توکا استیں کہ بلوچ کسے یک ایرگیں قومے کہ آئی یک مردمے اگاں تر گوشی کہ من بلوچاں گڑا پراؤڈ نہ کاتا۔ کیونکہ ایدا ما گندوں ہما کہ تاریخی جو تو گندگے کہ سوشل میڈیا دورہ تو گوشگے، گڑا ہمیدا مطلب ہمے سوشل میڈیا ءِ جو انٹریکشن استا یا کہ اسٹوڈنٹانی موبلائزیشن استا یا ماس پارٹیانی موبلائزیشن استا، اے موبلائزیشن ءَ بعد کہ ہمیدا پروگرام بوتگاں۔ نوں کہ اگاں من ترا گوشاں کہ ایدا 2016 گر 23 تکا مسلسل بلوچ کلچر ڈے منائینگیں، رندا کہ ہمیشانی آپس میں مسئلہ استا، ہما کہ ڈیرہ اسماعیل خان سرزمین ءَ استا۔ یک بلوچی آپس نیمگا مڑگیں، آئی ءِ صلح کنگ یا یک بلوچی سرا یک کیسے مناگیں، آئی ءَ کلیکٹیولی جو حل کنگ ءِ، ایشانی نیما یعنی کہ اے چیز ہستیں کہ کلیکٹیولی یک مسئلہ زیرگاں نوں۔ آ پیشا نیا، آ بلوچ بوگا پدا ہما کہ بلوچی رشتہ آتکا، ہمائی توکا ایشاں یک مسئلہ کلیکٹیولی زیرگاں نی شروع کتو۔ رندا کہ تو گوشے کہ بلوچ پراؤڈ بوئیگا فیل کنت یا نہ کنا، ما یک کلچر دیوانے توکا شتاں، کلچر ڈے توکا، کہ مردم ہستاں کہ ترا اسٹوڈنٹاں ہما کہ نوکی ہمے چیزاں منا کاں، زبان نہ زاناں، تاریخ نہ زاناں، بل یک جو بلوچیت رشتہ ہستیں یا بلوچی چکا پراؤڈ بھی یک رشتہ ہستیں، ما ترا ما پکچر ہم دیم دیاں کہ ہما اسٹوڈنٹاں وتی جو جر ہستیں، اے جر چکا بلوچ لکھائیں تا۔ بلوچ لکھتے کہ ما بلوچ اوں، اے سرزمین سرا مار بلوچ گوشگ بی، نہ کہ تھی قوم یا گو مار گاڑی رگ بی، تاں زبان سر واسطہ۔ اگاں تو گندے، اگاں من پشتو ءَ کناں، گڑا منا پٹھانی گوشگ مہ بی۔ من سندھی ءَ کنگاں، گڑا منا ایرگا مردمے مہ گوشی کہ من سندھی یے آں۔ یا کہ من تھی کوئی زبانے نیما ٹوک کناں، گڑا منا آ زبان ءَ شے متعلقہ مہ جوڑے۔ بل منا یک کلیکٹیولی قوم نیما بلے ما کہ بلوچ قوم ہے، ما بلوچ ہیں۔ گڑا آ تصویر میں گڑا راستیں دانی، آ ہما ڈیرہ اسماعیل خان ہے گئے کہ وہ ایشنی اسٹوڈنٹ کہ ہستا، ما کہ نوکیں اسٹوڈنٹ۔ جی ہو، ہما کہ وتی جرانی چکا بلوچ لکھگ فخر کناں۔ تو گوشئے کہ ما بلوچیت رشتہ یا ما بلوچیت تاریخ یا ما کہ جینیٹک اپروچ ہستیں ہما جزگیں ادا۔ جی ہو، چونا ایش کہ اگر تو آ شما و دگہ مطلب شے بلوچستان تا در کرتن اندارینتن شما را انی و بلوچستان جندے تہا بلوچی زبان گار کنگا ہے نا، پس کنو مکران وڑیں جاگہ یا اودا یا کہ بلوچستان ءِ تہا کوئٹہ یا کہ جھالاوان، سراوان و بلوچستان ءِ تہا اود مطلب تئی زبان نہ کہ وانینگ بی، ترا نہ تئی زبان گپ کنگ بی، آئی کوشش ہمیش کہ ترا دگہ درآمدانی کلچر ہم وانینی، اسکولانی کورسانی تہا ہمے وڑ گار بوان ایں۔ باقی یک گپے تو جت کہ ماس پارٹی اودا استاں کہ ایگزسٹ کناں۔ اے ماس پارٹی تو یک تو گوشتاں ریپیٹ کو، اے کیز دیاں ماس پارٹی کجام پارٹی تو گوشگ ئے؟ ماس پارٹی اگاں تو گندئے ادا یک کہ ہما نان پولیٹیکل ماس پارٹی ہے، میرا ایگزسٹ کنگے ہیں، ڈیرہ اسماعیل خان ہما بلوچ اتحاد پلیٹ فارم سرا ہیں، گڑا یک پارٹی تھی کہ ہما کہ بکھر استیں، پہاڑپور استیں، اے شہراں اے یونٹ ہمیں مرکزی جو ایشانی یونٹ استیں، ڈیرہ بلوچ اتحاد ہیں۔ رندا اگر ڈی جی خان ءَ گندئے گڑا ڈی جی خان ءَ بلوچ راج ایگزسٹ کنگے ہیں۔ باقی ہمے وڑیں ماس پارٹی استاں، اے ایگزسٹ کنگا۔ بل آ وڑیں ماس پارٹی نے، چونکہ پارلیمانی پولیٹکس کنگے آ وڑیں نے، بل استاں سہی پارلیمانی مردم، لیکن ہما کہ انڈیپینڈنٹ ہیں، کوئی پارٹی اندر اچ نہیں، چونکہ بلوچستان پارٹی ایگزسٹ۔ جی او صحیح ہے، ما بس اے مطلب کہ چونکہ ترا انٹرویو داسا نے، ایشی نیما ٹوٹلی جو مئے مقصد استاں، آ ہمیشاں کہ اے علاقانی توکا کہ ہر کہ مردم استاں، آ اوار کنگ پی پجیا، یا کہ یک پولیٹیکل مردمے اگاں چاہی کار کنگ، اے علاقانی چکا کار بوگ لوٹی۔ اسٹوڈنٹ تنظیم کار کنگاں، بل ہمیشہ کہ ہر مڑ وتی کہ توسط، ہر تنظیم ایک است ہما وتی توسط مطابق یک کارے دیما برگیں۔ بل مزید ادا کار کنگ لوٹی۔ اور ادا کہ بلوچیت جو ما، چونکہ ما ترا گوشتا کہ پیشنگیں روچا تو ایک انٹرویو کنگ تھے، ڈاکٹر فاروق بلوچ ہے۔ ڈاکٹر فاروق بلوچ گوشی کہ نوری نصیر خان دور کہ استا، آ دورا لیا، بکھر اور ڈیرہ اسماعیل خان اور ڈیرہ جات، ہمیں کہ داجلو ہرنڈ اور ڈیرہ غازی خان ہے نیاماتا، ہمیں ٹوٹلیں علاقہ بلوچ ہے۔ نو یک سنگتی ہم دیم دیا ہمیں انٹرویو ہے کہ آ گوشی، ای استا، واقعی استا کہ ایگزسٹ کنگتا، ای نوری نصیر خان ہے جو جیوگرافیکل بلوچستان استا، اینی ما ایگزسٹ کنگتا، ای علاقہ استا، ما علاقہ نی توکا۔ رندا کہ مطلب ای کہ چینجنگ آتکاں، چونکہ تو گوشگ ءَ کہ زبان سرا مئے زبان بلوچستان ءَ وانینگ نہ، ہمے وڑا یک ترا ایگزامپل دیاں کہ تونسہ شریف ءَ یک کالجے، تونسہ شریف ءَ تو برو کہ ترا اگاں ما گوشاں کہ شمس تو یک جو ایشے کن کہ عوام ءِ رائے ءَ گر، یک عوامی رائے ءَ گر کہ ادا چکر پرسنٹ کہ استیں بلوچی بولوکاں۔ او ترا اگاں 80 پرسنٹ ءَ کم تعداد بلوچی ملی، گڑا ما اگاں کم ملی، گڑا ما اکثر بلوچی گوشگ الاں دیاں کہ ما بلوچی چنی اگر کم آں اودا بلوچ۔ ما اے دعویٰ کناں کہ 80 پرسنٹ بلوچ انت۔ ایشی کرتگ حامد صاحب ءَ من انٹرویو کرتگ، آئی باقاعدہ ریسرچ کرتگ، اود بلوچی گپ جتگ، بازیں تعداد ءَ تاں۔ جی، من نی ترا ہمے محرومی ءَ گوشگاں کہ آ کالج کستیں اولا بی اے بیگیں، بی اے آپشنل توکا یک تھی لینگویج استیں، بل بلوچی نی۔ آپشنل سبجیکٹ بنت ہما، آئی نیما بی اے بلوچی نی۔ بی اے نیما کہ بلوچی سبجیکٹ استیں، آئی آپشنل بلوچی نی، بل یک تھی سبجیکٹ اولا وانینگیں، حالانکہ آ زمین کہ آ 80 پرسنٹ بلوچ آبادی داری۔ رندا کہ غازی یونیورسٹی ءَ ہمے کہ بلوچی ءِ زبان ءِ ڈپارٹمنٹ بوجگ بوتا، اے دیم اسٹوڈنٹ آنی جو جہد ایں، ہمیشانی کہ جد و جہد ایں کہ آئی واسطہ اے کار کتش اور اے کار ءَ رندا اے ڈپارٹمنٹ ءِ قیام بوتو۔ جی، شما تر یک جستے انگا کناں کہ بحیثیت اسٹوڈنٹ، بحیثیت اسٹوڈنٹ ایکٹیوسٹ شما درائیں چیزاں گندگ ءَ زانگ ءَ اتش، بلے انینگیں وہد ءِ تہا ورناہاں شما گندگ ءَ، جنریشن ءَ گندگ ءَ، شما چے سرپد بے کہ آؤکیں وہد ءَ فیوچر ءَ اود ءِ ورناہانی یا کہ اود ءِ بلوچانی باندات چون بے فیوچر؟ اے ما کہ یک سوید بلوچ، تو زان ئے، اگاں نہ زان ئے، ما آئی ءَ کوٹ کنگ لوٹاں۔ آ گوشی کہ بلوچ نوجوان بلوچ قوم کو متحد کرنے کے لیے جنونی حد تک فعال ہو چکا ہے۔ مطلب ایش ایں کہ بلوچ ءِ جو نوجوان استیں، آ باز دیما آگ لوٹی، آ نوں باز چیزاں سائنسی جو سائنٹیفک بیس استیں، آئی چکا زانتو کہ دیما آگ لوٹی۔ سائنٹیفکلی چیزاں چارگیں اور بلوچ ءِ جو کاز استیں، آئی دیما برگ لوٹی، آ کار کنگ لوٹی، بلا آئی پلیٹ فارم کہ استاں مکر مضبوط نہیں، چونکہ بازیں مسئلہ کہ ریزسٹنس استیں، اگاں باز آئے گیں، گڑا یک اسٹوڈنٹ تنظیم دیما شت نہ۔ منتوار واجہ تئی کہ تو آتے جی، مارا باز سرپدی دا، مارا بازیں چیزاں معلومات داتاں۔ ما تئی منت ءَ گراں کہ تو وتی وہد کشت گدان ٹی وی ءَ۔ منتوار واجہ۔ جی مڑاہداریں چاروکاں، ما ڈیرہ جات ءِ نودربرانی سیاسی زندگی ءِ سر گپ کنگ ءَ اتاں کہ اودے اسٹوڈنٹس پالیٹکس چون ایں کہ واجہ سیف بلوچ مروچیگیں اودے حالتانی جاور حالانی بابت ءَ گوشگ ءَ آ۔ بلے یک چیزے کہ مروچی سوشل میڈیا ءِ دوران ءَ، مرچی ڈیجیٹل زمانگ ءَ ایں، بلوچ ءِ موتی ہما گوستگیں مراگش ءِ تہا ہمے گپ ءَ رجہ اور ہما گپ ءَ پدا ما ریپیٹ کناں کہ بلوچ چاہے کجام جاگہ ءَ نشتہ، ما آ گپ ءَ نہ آں کہ بلوچے کہ آسٹریلیا نشتہ، آ گپ ءَ نہ آں کہ بلوچے کہ گلف ءَ نشتہ یا کہ دگہ جاگہ نشتہ، بلے ہما کہ پاکستان ءِ تہ ءَ بلوچستان، بلوچ نشتگاں یا کہ ایران ءِ تہ ءَ گاں یا کہ افغانستان ءِ تہ ءَ گاں، ہما بلوچستان کہ اصلی بلوچستان بوتا، سئیں جاگہ بہر کرتا، ہمود ءِ بلوچانی باید ایں اے دوران ءَ، ایش ڈیجیٹل دوران ءَ، ایش سائنسی دوران ءَ یک شریں مضبوطیں قومی یک کنٹیکٹے، یک کوآرڈینیشنے، یک انچیں نیوکلیسے بایدیں درچنگ بہ بیتیں، چیا کہ مروچیگیں اے وہد ءِ ضرورت ایں۔ نہ تو بلوچ ہمے وڑا شنگ و شانگ بی، ہمے وڑا بہر و بانگ بی، ہمے وڑا زبان، کلچر، رسم، رواج، درہائیں چیزے چہ یک یک ءَ دست ءَ روان بنت و آخیر ءَ وتی پجار و پہچان ءِ جند ءَ نہ زانت۔